گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ نبیل گبول صاحب۔ نبیل گبول صاحب، تئی ما منت ءَ گراں کہ تو مئی اے پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ نبیل صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ شما جو استے یعنی موجودہ لیاری ءِ جو استے صورتحال ءَ چون پیم چارے اور آیا کہ تو سمجھے کہ جو مارا جو استے یک آپریشن ءِ رند جو استے جو معاملات گندگ ءَ اتکگاں، کافی مردم گوشگاں کہ معاملات بہتری نیمگ ءَ شتگاں۔ شما اے گپ ءَ جو استے ایکسپٹ کنے کہ معاملات لیاری تہا بہتر بوتگاں؟ شمئے مہربانی، شما مرچی من توار کتا وتی پروگرام ءَ۔ ما سمجھاں کہ لیاری ءِ جو حالات، گزشتہ 5 سال ءَ چہ جو حالات لیاری ءِ توکا گینگ وار ءِ وجہ چہ بیتگاں۔ ما شمئے دیما شما ٹی وی ءَ چارگ ءَ، اخبار ءَ شما خبریں کہ ما تقریباً دومی سیمی روچ ءَ لیاری ءِ چکر جنگ ءَ، پبلک ءِ درمیان رواں، پبلک ءِ گوما ہبر کناں، انگو ما نشتگاں۔ زی بھی ما یک پروگرامے ہمودا کتگا لیاری ءَ۔ ہاں۔ باندا بھی من یک پروگرامے ہستے۔ ما پبلک ءِ گوما ہرچ وہدی ہبر کناں، ما اے محسوس کنگ ءَ آں کہ لیاری ءِ جو عوام ءِ آ انگا تک خوف زدہ ءَ، ہاں۔ انگا تک ترس ءِ اور ڈپریشن ءِ جو استے شکار بیتگاں، سائیکولوجیکلی جو استے انگا تک ہمے سمجھگ ءَ آں کہ باندا واپس ای گینگ وار والا واپس کایاں، باندا واپس ای جیل ءَ چہ در کایاں، اے مئے واسطہ مصیبت بیاں۔ تو انگا تک باز جو استے علاقہ ءِ مردم خوف زدہ ایں اشاں چی۔ آپریشن بالکل کامیاب بیتا اور کریڈٹ جو استے بالکل ما رینجرز ءَ دیں کہ رینجرز ءِ کامیاب آپریشن بیتا، نی حالات لیاری ءِ باز بہتر ءَ۔ بلے لیاری ءِ توکا جو بنیادی سہولت ءَ، اے جو مرچی مئے حکومت استے، خاص کر سندھ حکومت ءَ باز توجہ دیگ لوٹی۔ ما زی لیاری جنرل ہاسپٹل ءَ شتگاں، آنگو ایم آر آئی ءِ کوئی سہولت نے، آنگو سی ٹی اسکین ءِ سہولت نے، آنگو بلڈ ٹیسٹ ءِ سہولت نے، آنگو ڈاکٹر ٹائمنگ ءِ سرا نیائے گیا۔ تو اے ایشوز استا، ایجوکیشن ءِ ایشو ایں۔ ما زی جو استے یک فری ٹیوشن سینٹر ءَ شتگاں، آنگو ینگ سوشل ویلفیئر، احمد شاہ بخاری روڈ ءَ، آنگو جو استے گونڈے کسانی کسانی چک جو استاں جو آنگو وانگ ءَ فری ٹیوشن سینٹر ءَ۔ تو اے حالات اگر سکول ءِ حالات شر بیتگ ات، اگر تعلیم ءِ آنگو حالات صحیح بیتگ اور لا اینڈ آرڈر خوف جو استے مردمان نبیل صاحب، ہما جو منظر کشی، نبیل صاحب۔ ایشا ختم بیگا، ما ایشا کمپیئر کنا ویتنام ءِ گوما۔ ویتنام ءِ جب وار بیتا، ویتنام ءِ جنگ بیتا، شمارا یاد بی 1967، 68 ءَ، ہما ویتنام ءِ وار ءِ رند جو فوجی بیتگا، آ مرچی تک جو استے سائیکولوجیکلی ڈپریشن ءِ شکار ءَ، دماغ ءِ توکا خوف استے۔ ہمے خوف ما جو استے آنگو پبلک ءِ توکا دیستا کہ اگر مرچی جو استے ما وتی دل ءِ مرضی ءَ چی ایکٹیویٹی بکنیں، باندا روچے اگر اے گینگ وار والا واپس کایاں تو مئے واسطہ مصیبت بنے۔ آ خوف مارا ختم۔ لیکن نبیل جان، گپ ایش کہ اے ٹائم ءِ توکا پاکستان پیپلز پارٹی ءِ گورنمنٹ ءِ، اودا ایم این as, M P as Pakistan پیپلز پارٹی ءِ استاں، چو شما جو کردار کشی کو لیاری جنرل ہاسپٹل ءِ کہ درو مردم جو استے سیول ءَ رواں، ایون میٹرنٹی ہوم ءِ مثال ایش کہ اودا درو میٹرنٹی ہوم بند آں، 13 کے 13 میٹرنٹی ہوم بند آں، سینیٹیشن ءِ باز برائیں حالت ءِ۔ تو لیکن جب پیپلز پارٹی ءِ نمائندگانی گوں ما گپ جنیں یا پیپلز پارٹی والانی گپ جنیں، آ گوشی ما کالج بنائینتا، ما یونیورسٹی بنائینتا، ما ایجوکیشن سینٹر بنائینتا، تو ادا شما کیا ذمہ دار سمجھے کہ آپ لوکل ریپریزنٹیٹیو یا پاکستان پیپلز پارٹی چے ذمہ دار ہے؟ بچار، اے وقت لیاری بے یار مددگار ہے۔ لیاری ءِ مردماں اگر جست بکنیں کہ شمئے نمائندہ کئے ہیں، اشانا خبر بھی نہیں کہ مئے نمائندہ کئے ہیں۔ ہاں۔ لیاری ءِ کوئی لیڈر نیستے۔ ہمشی واسطہ ما ہرچ وہدی لیاری ءَ رواں، پبلک جو استے باز زیادہ تعداد ءَ جمع بی در کئے اور مرچی عوام جو استے منا یاد کنگ ءَ، پرچی ہمیں گینگ وار ءِ خلاف من جو استے ما اشانی گوا مڑتگاں، ما اشانی خلاف سٹینڈ زرتا اور پبلک زانتے کہ ما ہرچ وہدی ایم این اے بیتگا، اے حالات نہ بیتگا۔ مرچی اے حالات ہے کہ زی شما اگر شو اگر بدستے، ہمیں شو ءِ توکا وت پبلک گوشگ ءَ تھا کہ مئے ایم این اے ایم پی اے خوف زدہ ہے، آ مئے کرا نیایا، ترسا چی نیایا۔ تو اگر ایم این اے ایم پی ایز خوف زدہ ہے، چلو ایم این اے جیل ءِ توکا ہے، بلے ایم پی ایز استا اور سندھ گورنمنٹ ہے۔ ما تو حیران ہرچ وہدی شہید بے نظیر بھٹو صاحب ءِ وقت بیتا، ہما وقتی وزیر اعلیٰ ہمو ما جو استے لیاری ہے۔ مرچی وزیر اعلیٰ جو استے آ صرف کھڈا مارکیٹ ءَ چی واپس رو اور آصفہ بھٹو زرداری صاحب ءِ جو استے کاراں ادا لیاری ءِ توکا کاراں تو کھڈا مارکیٹ ءَ چی واپس آئی ءَ ٹرن کرائنا۔ کس جو استے آئی ءَ چاکی واڑے ءَ نیاری، کس پیپلز پارٹی لیڈرشپ ءَ یا وزیر اعلیٰ ءَ ہشت چوک ءَ نیاری، بغدادی ءِ، شابک لین ءِ، کلری ءِ، علاقہ ءِ، بیار کالونی۔ صاحب، تئی خیال ءَ جو استے ایشی ءِ جو استے حل چی ایں؟ آیوکیں روچاں پدا الیکشن بوگ والا ایں، تو ما چے بہ سمجھیں، چے بیتیں؟ ایشی حل ہمشے کہ بچار پیپلز پارٹی آنی بزانتے کہ پیپلز پارٹی پیسرا گوشتا کہ کسی ءَ ما اگر کمبے ءَ بھی ما ٹکٹ دیں، آ کامیاب بی۔ انی آ وقت نہ ایں، آ وقت پیپلز پارٹی واسطہ نہ ایں۔ انی مردم لیاری ءِ باز ہوشیار، سمجھدار بیتگاں، آ زاناں کہ ما غلط، مارا انی پرسنالٹی ءَ ووٹ دیگی، مارا مردم ءَ ووٹ دیگی۔ پارٹی جو استے آ رندا کہ پیسرا ما مردم ءَ ما چارے کہ آیا اے مردم جو استے مئے واسطہ صحیح ہے یا غلط ہے۔ پارٹی اگر غلط مردم ءَ ٹکٹ دنتے تو یقین بکاں پیپلز پارٹی اگر اے غلطی کو، اگر غلط مردم ءَ ٹکٹ داتے تو پیپلز پارٹی لیاری ءَ چی پہلا دفعہ جو استے ڈیفیٹ با۔ گڑا نبیل صاحب، تو انفرادی طور پر یک جدوجہد کنگ ءَ ئے، لیکن چونکہ تو وت بھی تسلیم کنے کہ پاکستان پیپلز پارٹی پاور بیس ہے، گڑا فیوچر ءَ شما چون، شمئی چے پلاننگ بی کہ شما پاکستان پیپلز پارٹی ءَ جوائن کنگ ءَ ئے یا دگہ پارٹی توکا روئے شما؟ بچار، ما وتی پبلک ءَ چی، ما ہرچ وہدی گوشتا، منی لیاری عوام ہرچ جاگہ منا لوٹی گندے، ما ہما جاگہ رواں، ہما پارٹی ءَ رواں۔ ما بالکل رد نہ کتا، پیپلز پارٹی منی مدر پارٹی ہیں، شہید بینظیر بھٹو صاحبہ منی لیڈر ہیں اور ما بلاول ءَ ہمشہ عزت کنا کہ شہید بینظیر بھٹو صاحبہ اولاد ہیں۔ بلے ما ای چیز ءِ بالکل خلاف آں کہ اگر پیپلز پارٹی غلط مردماں ٹکٹ دا، انی بھی جو نمائندے آں، آ پیپلز پارٹی نمائندہ تو نہ، آ عزیر بلوچ نمائندے آں۔ تو پیپلز پارٹی ای غلط فیصلہ مکاں، پیپلز پارٹی لیاری تو کار بکاں، ای آخری سال ہے، 1 لکھ نوکری ملے تا لیاری، گورنمنٹ آف سندھ ءَ، لیکن لیاری واسطہ یک نوکری بھی نیستے۔ چکا ارب روپے ڈیولپمنٹ فنڈ جو استے پورا سندھ ءَ خرچ بہ گئے، لیاری ءَ ہچ 1 روپیہ بھی خرچ نہ بہ گئے۔ پرچیا لیاری ءَ گوں ای جو استے، ای سلوک بہ گئے، منا سمجھ نہ آئے گئے کہ لیاری ءَ چی چیزیں سزا ملے گئے۔ تو زرداری صاحب اور بلاول صاحب سوچگ لوٹی، پرچیا ما اشکتا کہ بلاول صاحب گوشی کہ ما وت جو استا الیکشن فائٹ کراں لیاری ءَ چی۔ بلے ای آ وقت نہ، 1988 والا جب شہید بینظیر بھٹو صاحب ءَ ادا چی الیکشن فائٹ کتا۔ بلاول ءَ ما نہ سمجھا لی مارکیٹ لیاری ہے۔ لی مارکیٹ ترا خبر یک سینٹر ہے، آ سائیڈ ءَ صدر ٹاؤن ہے، لیفٹ ءَ جو استے لیاری ٹاؤن ہے، بلے اگر تو لیاری ٹاؤن ءَ سیل کنے کنٹینر ءَ چی اور لیاری ءِ مردم آ طرف ءَ نیایا استقبال واسطہ بلاول ءِ لی مارکیٹ ءَ، تو ای لیاری ءِ انٹری نہیں۔ لیاری انٹری بیتے جب ہرچ وہدی تو گل محمد لین ءَ کائے، تو چاکی واڑہ ءَ کائے، تو بغدادی ءَ کائے، تو کلری ءَ کائے، ای لیاری ہے۔ تو نبیل صاحب، شما چے سمجھے اگر بلاول انی کنٹیسٹ بکاں الیکشن، آ کٹی اودا چی یا ہار دا؟ اے وقت ءَ؟ بچار، ما تو اے وقت باز it's early کہ ما شمارا بگشاں کہ بلاول اگر وت کنٹیسٹ کا کٹی نہ کٹی، ما ایشی تو ای پوزیشن توکا نیا کہ ما ای چیزیں جواب دیا، بلے اگر آئی وتی ٹیم درست کو لیاری توکا، اگر ڈسٹرکٹ ساؤتھ تنظیم درست کو، تو من سمجھا گڑا بلاول پرسنل انٹرسٹ زیرگ لوٹی وتی ماتے ڈولا، چیا شہید بینظیر بھٹو صاحب ہمیشہ گوشتا کہ لیاری والے میرے لاڈلے ہیں۔ تو بلاول بھی لیاری والے جو استے وتی لاڈلا بسمجھی وتی، یعنی بچار، بلاول لیڈی ڈفرن ہاسپٹل ءَ آئی ءِ پیدائش بیتا، جو کہ لیاری ءَ چی صرف 5 کلومیٹر دیر ہے۔ لیاری ءَ وتی لوگ بسمجھی، لیاری توکا بیایتے، پبلک ءَ گوما بملی، اگر وت اتکت نکا، پورا لیاری تنظیم ءَ بگشی کہ منا لیاری مردمان ءَ گوما ملاقات کرائیں۔ مرچی تک لیاری مردمان جو استے انگا تک نہ بلاول ءَ گوما ملاقات کتا، نہ آصف ءَ گوما ملاقات کتا، نہ بختاور ءَ گوما کتا۔ تو لیاری مردم بے نظیر ءِ اولاد ءَ چکا لوٹاں، بلے اگر لیاری تنظیم اور اگر لیاری عہدیداران جو استے پبلک ءَ وتی لیڈر ءَ چی دیر کنا، گڑا لا مولا باندا سیمی قوت جو استے آ دیما کیت۔ لیکن نبیل صاحب، گپ ایشے کہ ادا ماس پروٹیسٹ پرچے نہ بی اے مسئلہ آنی سرا؟ مطلب شما آئی ءَ پرچے لیڈ بکنے، پبلک ءَ در بکنے، اے تمام تر ایجوکیشن ءِ مسئلہ ءِ، سوشل ایشوز استاں، اودا پرابلم استاں، اے جو ناانصافی بیگ ءَ، پبلک پرچے در نہ آئے گئے، پبلک چیا خاموش ہے؟ پبلک ءَ شما چے سمجھے کہ چون در کنگ کپی کہ انی یک پچھلا مرتبہ جو یک مظاہرہ بیت کے الیکٹرک کے خلاف باز مزنیں تعداد ءَ مردم دراتکا، تو آئی یک پازیٹیو رزلٹ بھی مخلوق ءَ ملیت۔ تو مخلوق پرچے تر نہ آئے گئے، مخلوق پیپلز پارٹی کے خلاف؟ بچار، ما نہ لوٹاں پیپلز پارٹی خلاف مخلوق ڈنا در بیاتے، ما اے بالکل منی کوئی نہ ارادہ ہے، بلے آؤ ما پبلک عوام خدمت کریں گیا، مخلوق چارے گئے، ما زی جو استین انچو مزنیں مسئلہ ہے، نادرا ہے، شناختی کارڈ ءِ مسئلہ، ما انی پورا لیاری توکا وین ترنے گئے، جو موبائل وین ہے، اور یو سی 1 ءَ چی ما سٹارٹ کتا، یو سی 15 تک جو استے، اے وین انشاءاللہ رسی پورا لیاری توکا۔ نادرا ءِ کارڈ ءِ مسئلہ ما حل کنائینگا۔ بچار ما حکومت ءِ توکا نیاں، نہ ما ایم این اے، نہ ما ایم پی اے استا، نہ منی کوئی پارٹی ہے، منی دستا ہرچی استے آ ما کنگا۔ پبلک ءَ لوٹی لیڈر جو لیڈ بکائیا۔ تو منا بگو اے وقت لیاری لیڈر کئے؟ لیاری لیڈر اگر کسی نام جست بکا، کسی خبر نہیں لیاری لیڈر کئے۔ تو لیاری والا نا وتی لیڈر آ وت زانا کہ مارا لیڈ کنگ والا کئے۔ اور ما بالکل لیاری ءَ شما وت ٹی وی ءَ چارگے کہ ہفتہ توکا یک دورہ منے لیاری ءَ پیدل ما مارچ کنا وداؤٹ سیکیورٹی۔ ما موٹر سائیکل ءِ سرا تراں، پبلک وت حیران ہے کہ بھئی، اور منی مخالفین بھی پریشان ہیں باز، ما ای بھی زانا۔ بلے انشاءاللہ اے لیاری ءِ مردمانا ما بے یار مددگار نیلاں۔ 2018 الیکشن ءَ لیاری ءَ ہما پوزیشن حاصل بی جو سن 2000 ءَ بیتا۔ انشاءاللہ لیاری ءِ توکا، لیاری ءِ توکا یک مزنی تبدیلی ہمی کہ جو عوام ءِ خوف ہے، آئی ءَ ختم کنگی ہے۔ عوام ءِ خوف ختم بی اور عوام پبلک کا جو میں نوجوان ہے، آئینا نوکری لوٹی اور نوکری لازمی جو 1 لکھ نوکری گورنمنٹ آف سندھ ءَ اعلان کتا، 10,000 نوکری اگر گورنمنٹ آف سندھ لیاری ءَ نہ داں، لیاری ءِ نمائندہ، تو بالکل ای پروٹیسٹ ءَ من لیڈ کنا، من پبلک ءَ ڈنا کشا اور ما سی ایم ہاؤس ءِ ڈنا انشاءاللہ دھرنا دیاں۔ اچھا، ہمیں نوکری ءِ مسئلہ ہے۔ نبیل صاحب، ما گندے کہ پیپلز پارٹی ءَ پورا ملیر کیپچر کتاں، جام، جاموٹ جو پاکستان پیپلز پارٹی ہمیشہ خلاف بیتگاں، لیکن اچو کہ تو گپ جا کہ بلاول کئے لی مارکیٹ ءَ چہ پاس کارو، تو پرچے ءَ چے وجوہاتاں کہ پاکستان پیپلز پارٹی ءَ لیاری ءِ توکا موومنٹ کنگا نئے لگایا یا آیا جو استے چے وجہ ہے؟ کیا پرچے نہیں آئے کہ لیاری ءِ توکا؟ پرچیا کہ لوکل لیڈرشپ کے فقدان ہے، لوکل لیڈرشپ نہیں نا۔ پیپلز پارٹی ءِ تو منا یک یک نامے بگو کہ پیپلز پارٹی ءِ لیاری ءِ توکا فلاں مردم لیڈر ہے۔ یک وقتے بیتا کہ مردمانا چلو نام گتا، واجہ کریم داد ایم این اے بیتا، عبدالرحیم بلوچ بیتا، مرچی کئی نام گرا؟ کئے؟ مطلب پیپلز پارٹی ءِ نمائندہ، پیپلز پارٹی ءِ لیڈر جو استے لیاری ءِ کئے؟ کس نئے۔ ہمشی واسطہ جب کس لیڈ کنگ والا نہ بی، انچو فوج اگر کمانڈر نہ بی تو فوج جو بھی استے آ کمزور بی۔ بلے فوج اگر کمانڈر مضبوط بی تو جو فوج ہے آ بھی مضبوط بی۔ تو اے وقت لیاری مردمانا ایک لیڈر ضرورت ہے۔ اور آ لیڈر ما نہ گوشگا کہ منا شما بکنے، بلے جو منی فرض ہے، 5 سال ما مڑتگاں گینگ وار ءِ خلاف، مرچی بھی جو اشان مسئلہ مسائل استا، آپ ءِ مسئلہ، بعض علاقے توکا آپ نے، اور بجلی بھی انگت تک کہ الیکٹرک ءِ مسئلہ ہے، اور ابھی نادرا ءِ مسئلہ ہے، ایجوکیشن ءِ مسئلہ ہے، ادرو ما وت چارگا۔ اللہ شکر ہے، اللہ من انچو ہمت داتا کہ ما کوئی بھی مسئلہ سرا سیدھا ڈائریکٹ ما منسٹر فون نہ کنا پیپلز پارٹی ءِ، ما ہما ادارہ سیکرٹری فون کنا، ما مسئلہ حل کرائیں۔ تو انشاءاللہ وقت یعنی یک سال دے شما باز چینج چارے لیاری توکا، مزید چینج کئیت انشاءاللہ۔ نبیل گبول صاحب، تئی سک باز منتوار ایں، تو مئی گوما ادا ہمراہداری کو۔ گلیں چاروکاں، ادا وہد بوتا یک گونڈے اوشتے، اوشتے پد شمے دما ما ساڑی بیں۔